راجا هو، جنگل ۾ نڪري ويو. ڏسي ٿو سنگي ساٿي سڀ پري ٿي ويا آهن. هڪڙي جهوپڙي ڏسڻ ۾ آيس. ڪسان جي هئي جهوپڙي. چوي ٿو اتي اچي ڪر ڪي ڪي مون کي پراڻ بچائڻا آهن، جل ڏيو. چئو جئي شري ڪرشن. تڏهن ڪنيا اچي ٿي پئي. ٻاهر نڪري پاڻي کڻي ٿي اچي. چئو جئي شري. راجا، هي پاڻي تنهنجي لاء آندو آهي، تون پراڻ بچائي پاڻي پيء. چئو جئي شري. تڏهن هوء ڪنيا چوي ٿي، هڪڙي ڳالهه آهي، مان توکي پاڻي پياريندس ضرور، پر هڪڙو منهنجو شرط اٿي. چيائين، ڪهڙو؟ چيائين، مان توسان شادي ڪرڻ ٿي چاهيان. چئو جئي شري. راجا جا ڪپاٽ لڳي ويا، ڪاڏي هيء غريب ڇوڪري ۽ مان ڪاڏي راجا. خبر نه ٿي مان مهاراجا آهيان. چيائين، ها خبر آهي، مهاراجا آهين، پر مان پراڻ توکي ڏئي رهي آهيان، پراڻن جو ملهه وڌيڪ يا تنهنجي راجائيء جو ملهه وڌيڪ؟ چئو جئي شري. ڪپاٽ لڳي ويس، هيء سياڻي ٿي لڳي ڪائي. چيائين، برابر، ڀلا تون ٻڌاء تنهنجو نالو ڇا آهي؟ چئو، جئي شري. چيائين، ماڻهو چون پر مان نه مڃان. چئو، جئي شري. چيائين، راجا سوچ ۾ پئجي ويو. راجائن کي دماغ ٿيندو آهي. منتري به ان جا سياڻا ٿيندا آهن. سڄي راڄ جي مٿان، سڄي ديش جي مٿان راڄ ڪرڻ ڪا سولي ڳالهه ڪانه آهي. نراڻام نراڌيپو اهم، ڀڳوان پنهنجي وڀوتي ٻڌائي آهي، ماڻهن ۾ راجا مان آهيان. چئو جئي شري. چيائين اهو نالو ته مان اڄ تائين ٻڌو ڪونهي ڪو. چيائين ڪونه ٻڌو ته مان توکي ٻڌائيندس. چئو جئي شري. ڀلا تنهنجي ماء جو نالو؟ چيائين ها انهي جو به نالو آهي. چئو جئي شري. پوء انهي جو ٻڌائيندينء؟ چيائين ها انهي جو به نالو ٻڌائيندس. چوان چوان پر ڏسڻ ۾ نه اچي. چئو جئي شري ڪرشن. ان جو نالو آهي سائين پر ڏسڻ ۾ نه ايندي آهي. اهو وري ڪهڙو ٿيندو آهي؟ چيائين نالو مان ٻڌائيندس انهي جي معنيٰ. چيائين نالو ٻڌايو پر نا سمجهاڻي به تڏهن انهي جي. چئو جئي شري. چيائين منهنجو نالو جيئندي آهي. ڇا چيائين؟ جيئندي. معني ماڻهو چون پر مان نه مڃان. ماڻهو چون ٿا جيئندي جيئندي پر هڪ ڏينهن مان به ته مري ويندس. چئو جئي شري. چيائين منهنجي ماء کي اولاد نه بچندي هئي. پوء سڀني چيس تون جيئندي نالو رک پوء جيئندي جيئندي چوندي من نه من تون جي وڃين. چئو جئي شري. اهو راز ڀريل آهي منهنجي نالي سان. ته هاڻي سمجهه ۾ آيو جيئندي چئو جئي شري. چيائين ته پيروليء وارو نالو آهي. چيائين ڇا ڪيان وڏن جيئن رکيو آهي. چيائين ته سياڻي چئبي تمام. چئو جئي شري. پوء چيائين ماتا جو تنهنجو نالو جيڪو آهي. چيائين منهنجي ماتا جو نالو آهي ڇايا. ڇا آهي نالو؟ ڇايا. ڇايا ڏسڻ ۾ ايندي آهي پر ڪم انهيء مان نه نڪرندو آهي. چئو جئي شري. هوء ڏسڻ ۾ آئي برابر، ڏسي ڏسي هر ڪوئي، پر انهي مان ڪم نه نڪري. چئو جئي شري. هن جو دماغ لڳو برابر هيء سياڻي آ، سمجهدار آ، پوء انهي عيوض مون کي هاڻي ايڏو هن جو دماغ آهي ته پوء مان هن کي پنهنجي ٻانهي ڪري رکان ٿو، پنهنجي. گرهه لڪشمي بڻائي رکان ٿو، انهي سان شادي ڪيان ٿو. چئو جئي شري. اهڙيء طرح توهان اسان جي ٻڌي جي نرمل آهي، ويچاروان آهي ته پرڀو پرماتما اهو راجا جيڪو آهي اسان جي ٻڌيء کي سويڪار ڪندو. چئو جئي شري. ٻڌي اهڙي نرمل هجي، سٺن ويچارن واري هجي ته پرماتما کي اها پراپت ڪري سگهندي آهي، جيئن هن. غريب جي ڌيء هوندي به راجا سويڪار ڪيو، پنهنجي گهر واري بڻايائين، گرهه لڪشمي بڻايائين. چئو جئي شري. اهڙي ته سڀ ڪجهه دارومدار ٻڌيء تي آهي، سمجهه تي آهي. هڪ ٻالڪ بيٺو هو.